جمعيت علماء اسلام ضلع قمبر شهداد ڪوٽ جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جو اجلاس اڄ منعقد ٿي گذريو. اسلام آباد ملين مارچ جي حوالي سان تيارين کي حتمي شڪل ڏني پئي وڃي. انشاء الله العزيز آڪٽوبر جي آخري هفتي ۾ اسلام آباد ملين مارچ ٿيندو، جنهن ملين مارچ کي آزادي مارچ جو نالو ڏنو ويو آهي، جنهن ۾ ملڪ جو معاشي مسائل، ڪشمير جا مسئلا، پاڙيسري ممالڪ سان اسان جا معاملات، چين سان اسان جي دوستي جو معاملو، ان سان گڏوگڏ ملڪ جي اندر ختم نبوت جو، مساجد ۽ مدارس جي تحفظ جو مسئلو، آئين جي اندر اسلامي شقن جي تحفظ. ڪيو آهي. قائد جمعيت مولانا فضل الرحمان صاحب سان منهنجي ان معاملي تي تفصيلي مشاورت ٿي آهي. مان ميڊيا جي ذريعي هڪ دفعو ٻيهر ان ڪراچي ڪميٽي کي مسترد ڪيان ٿو. جيڪڏهن سنڌ حڪومت جي ڪارڪردگي کي بنياد بڻائي ڪري ڪراچي کي وفاق جي حوالي ڪرڻ جون ڪوششون ڪيون پيون وڃن ته پوء پي ٽي آء جي حڪومت پنهنجي هڪ سالا ڪارڪردگي عوام جي سامهون رکي جنهن ۾ صرف ڏک، بدحالي، معاشي طور تي غريب جو قتل عام، ڊالر جون آسمان سان ڳالهيون، رپئي جي بي قدري، چائنا سان تعلقات، تباهي ۽ بربادي کان سوا پي ٽي آء جي حڪومت هڪ سال جي اندر ڊليور نه ڪيو آهي. مان سمجهان ٿو ته ايتري خراب ڪارڪردگي رکندڙ گورنمينٽ ڪهڙي بنيادن تي هڪڙي صوبي جي اندر هڪڙي شهر کي وفاق جي انتظاميا ڪرڻ جي ڳالهه ڪري رهي آهي. مان سمجهان ٿو ته مولانا فضل الرحمان 15 سال پهريان سنڌ جي جهنڊي تي ڪم ڪري پيو، ملڪ کي هٿ سان معاشي بدحالي جي طرف وٺي وڃي ته صوبي جي ڪرپشن ڪونهي. توهان ڪرپشن جي نالي تي آيا آهيو ته ڪرپشن ته ڪير به ڪونهي، ڪرپشن ملڪ جو ٻيڙو غرق ڪيو آهي. هن هڪڙي سال ۾ ته ڪرپشن جو رپيو به ڪونه ٿيو آهي، ان جي باوجود توهان 40 سالن ۾ ايترو قرض حڪومت ڪنهن نه ورتو جيترو پي ٽي آء جي حڪومت نون مهينن ۾ قرض ورتو آهي. ٻڌايو وڃي ته اهو پئسو ڪاڏي ٿو وڃي؟ ملڪ جو اهو پئسو ڪاٿي خرچ پيو ٿئي؟ ڊيم جي فنڊ تي نڪتل نالا، ماڻهن جي فيڪٽرين جي نالي تي قرض اسڪيم معاف نه ڏنا پيا وڃن. مان سمجهان ٿو ته هي بيروني ايجنڊا ملڪ کي معاشي طور تي غير مستحڪم ڪيو وڃي، ملڪ کي قبائلي بنيادن تي، لساني بنيادن تي، مذهبي بنيادن تي فسادن جي ور چڙهايو وڃي. هي عالمي ايجنڊو ۽. آپ ۾ جرئت نهين هي ڪه ڪراچي ڪو سنڌ سي الڳ ڪر سڪي، ڪراچي سنڌ ڪا اٽوٽ حصه هي، ڪراچي سنڌ ڪي گردن ڪي حيثيت رکتي هي، اگر ڪراچي سنڌ ڪا حصه نه رها تو ميري منه ۾ خاڪ، پھر شايد آپ ڪا ملڪ ڀي سلامت نه رهي، پاڪستان ڪي بقا اور پاڪستان ڪي سلامتي اس ۾ هي ڪه ڪراچي ڪو سنڌ سي الڳ نه ڪيا جائي، سنڌ ڪو نه ڇيڙا جائي. يقين هو چڪا هي ڪه اب شايد باقي تين صوبون ڪي اندر پيپلز پارٽي دفن هو چڪي هي، اب شايد باقي تين صوبون مين پيپلز پارٽي ڪي ليي ڪوئي چانس نهين، ايڪ سنڌ هي رهه گيا هي، بلاول صاحب ڪو اڇا موقع ملا هي سنڌ ڪارڊ کيلني ڪا، مين بلاول صاحب سي درخواست ڪرون گا ڪه سنڌ ڪارڊ سي باهر نڪلي، عملي طور پر سنڌ ڪي نمائندگي ڪري، سنڌ ڪي عوام ڪي نمائندگي ڪري اور سنڌ ڪي عوام ني اسي جو مينڊيٽ ديا هي اس ڪا احترام ڪرتي هوئي سنڌ ڪا ڪيس لڙي ورنه شايد جو حشر باقي تين صوبون مين پيپلز پارٽي ڪا هوا هي سنڌ مين ڀي وو هو. مين ايڪ مخلصانه مشوره ايز اي پوليٽيڪل ورڪر بلاول صاحب ڪو دون گا ڪه اب سنڌ ڪارڊ سي باهر نڪل آئي. Sindhra news web T V.